یکے تو آئی ءِ ایکٹیو ایموشنز انت۔ جی۔ لو انت، مہر انت، محبت انت، سگ انت، برداشت انت، اے ایکٹیو۔ جی۔ نو سوسائٹی ءِ توکا اے درا ٹرینڈز موجود ہیں۔ انسان ءِ تہا بیک وقت، ہر انسان ءِ تہا بیک وقت ایکٹیو اور پیسیو، منفی دونوں۔ اور مثبت، ہر دو قوت موجود ہیں۔ جی۔ نو تئی ایگو کہ استے یا تئی انا کہ استے نا، ایشی کنٹرول کرتا۔ جی۔ وقتے کہ تئی کوانٹم یا تئی مقدار اگریشن ءِ گیش بیت تو وائلنٹ بئے۔ جی۔ لیکن وقتے اگر تئی ایگو کار کنگا ایں، ہمے خاطر مزنیں فلاسفر اور مزنیں سائیکولوجسٹ گوشنت کہ اگر ترا اے دنیا ءِ تہا وش بوگی، جی، جی۔ تو گڑا ترا یک مضبوط انا ءِ ضرورت ہے، یک مضبوط ایگو ءِ ترا ضرورت ہے۔ جی۔ بچار تئی ایگو کہ است نا دو جنگ کنگا ہے۔ یک جنگ تو تئی ہما سٹینڈرڈ ہیں کہ تو ایر کرتگ ئے، ضمیر تو گوشئے، سوسائٹی ءِ اسٹیٹس۔ اسٹیٹس، سوسائٹی ءِ مزنیں اعلیٰ و ارفعیں اخلاقی قدر کہ تو جوڑ کرتگ۔ ہاں۔ یک یا دومی نیمگا تئی وتی وائلڈ سیلف انت کہ دومی ءَ چو کہ ڈومینیٹ کنگ لوٹی۔ نو تئی ایگو کہ است نا، تئی سپر ایگو اور تئی ایڈ، ایڈ گوشنت نا، جالگ ءِ، ایشانی درمیان ءَ یک بیلنسنگ پاور ہے۔ جی۔ اور ایشی ءَ مضبوط داشت۔ اگر تئی ایگو وقت کہ سلپ کنت، گڑا تو یا تو وائلڈ بئے، وحشی بئے، باہوش بئے، جاہل بئے، اگریسو بئے، جنئے، کشئے، ٹپئے۔ دومی نیمگا اگر تو کہ باز زیادہ کہ تو بوتے، گڑا تو گیشتر خدا ترس بئے، لیکن پدا تئی زندگی ءِ، اے گوں زندگی ءِ ضروری ایں چیزاں ہم تئی ربط ختم بی۔ جی۔ بیلنس، یک اعتدال کہ است نا، معتدل یا درمیان یا درنیام ءِ راہ کہ است نا، آ انسان ءِ واسطہ ضروری ہے۔ ما چونکہ ساری گوں تو گپ جت کہ کلچر کہ است اے کارا کنت۔ ہاں۔ سوسائٹی ءِ توکا مختلف ٹرینڈز ہیں۔ بچار تئی سوسائٹی بدل بوگ ءَ۔ ترا اے چیز ءِ تو خبر ہے کہ مرچی مئے میٹیریل کنڈیشنز ختم بوگ ءَ، بدل بوگ ءَ، تئی ایجوکیشن سسٹم بدل بوگ ءَ۔ جی۔ تو شہرانی تہا آباد بوگ ءَ، تو آ کونگیں راجی رواجی زند ءَ یلہ دئیگ ءَ، ہلک و میتگان یلہ دئیگ ءَ، شہرانی توکا آیگ ءَ، روزگار ءِ واسطہ آیگ ءَ، تو ادا کار کنگ ءَ، تو وتی زاگانی لاپ ولینگ ءِ خاطر ءَ تو مصروف ئے۔ ظاہر انت کہ اے دراہ نوکیں ٹرینڈز، یکے تئی پاسٹ گون تو گون انت، ہاں۔ یکے تئی فیوچر تئی دیما انت۔ نو یک فیوچر کہ است ان نون انت، انسرٹن انت۔ پاسٹ مضبوط انت۔ ہاں۔ بعض اوقات تو پاسٹ ءِ توکا سیکیورٹی لوٹے، تو پدا ریورٹ کنے، ماضی ءِ طرف۔ لیکن تو فیوچر ءِ ڈیمانڈز تو پورا کرت نہ کنے۔ ہاں۔ اے دوران ءَ تو تئی اگریشن سلپ بوگ ءِ یا ٹگلگ ءِ تئی گیشتر چانس است۔ جی۔ ہمدا نوں تئی ٹیچر ءِ، تئی پیرنٹس آنی، تئی استاد ءِ، تئی سوسائٹی ءِ کماشانی یا زانتکاریں مردم، کواسانی یا انٹلیکچوئل آنی کار ایش کہ ترا بگوش کہ تئی بیلنس کجا انت۔ جی۔ منی خیال ءَ اے مرچی دور ءِ توکا، کونگیں مئے دور ختم بوگ ءَ، نوکیں رشتہ پیدا بوگ ءَ، مارا گیشتر وتی اگریشن ءَ چارگی کپی، پرچہ کہ سوسائٹی ءِ توکا تو چونکہ گندگ ءَ باز بنیاد پرستی اور ایکسٹریمزم اور چوشیں چیز پیدا بوگ ءَ، ایشانی نفسیاتی زانت ضروری۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ مئے ہمے اگریشن ءِ جارحانہ رویہ ءِ وجہ ءَ مئے سماج ءِ توکا وائلنس، تشدد، دہشت گردی، دگہ بازیں چیز پیدا بوگا ایں، ظلم، چہ مستریں وتی کستریں سرا ظلم کنگا ایں، ہپسر وتی مات ءِ سبارڈینیٹ ءَ تکلیف دیگا ایں۔ او اے چاگرد ءِ توکا اے رویہانی وجہ ءَ مئے سوسائٹی باز ہرابیں نیمگا روگا ایں۔ انچو کہ واجہ گو فن، آرٹ، فنون لطیفہ، یا لٹریچر، میوزک، سوت، اے دراہیں چیز جارحانہ یا ایگریشن ءَ ہلاس کن، ختم کن۔ ما بایدیں سوسائٹی توکا علم و زانگ، وانگ، فن، آرٹ، اے چیزا ڈیولپ بکنیں تاکہ مئے سوسائٹی توکا مردمانی ایگریشن خلاص بہ بی۔ واجہ عدنان صاحب، مئے پروڈیوسر لیاقت بادینی ہم جست ایں کہ ایگریشن مئے زندگی واسطہ چچو ضروری ایں کہ آئی اہمیت بابت بگوش، انچو کہ واجہ پازیٹیو، نیگیٹیو دوئیں اسپیکٹانی حوالہ گوں، بلے ایشی اہمیت وتی جاگہ است، برے برے انچو کہ ایموشنل انٹیلیجنس بابت گوشا، آئی برے برے بوگ ہم فائدہ داں۔ کدی کدی ترا مردمے کو غصہ کنگی، آودا ہم ترا برے برے فائدہ رسی۔ اگر تو درائیں چیزاں برداشت کنے، ادا ہم ترا نقصان رسی۔ نہیں، اے نہیں کہ آئی اہمیت نیست، اے بابت۔ اصل میں اس کو پہلے سمجھنا ہے، یہ ایگریشن کی جو دونوں کائنڈز ہیں، براڈر جو کائنڈز ہیں، جو ہم نے ڈسکس کی، وہ یہ ہے کہ پازیٹیو اور نیگیٹو ہر طرح کے ایگریشن ہوتے ہیں لائف کے اندر، اور یہ دونوں انسان میں آلریڈی پہلے پائے جاتے ہیں۔ اور اب یہ ہے کہ اس کو کس موقع پر کیسے استعمال کرنا ہے، اس کے لیے جو کوالٹی استعمال، جو اسکل استعمال ہوتی ہے، وہ انسان کی اپنی ہے، جس کو ایموشنل انٹیلیجنس کے نام سے بھی کیا گیا ہے، جو ہے سوچا گیا ہے۔ اس کے حوالے سے ڈینیل گولمین نے ایک کتاب لکھی ہے ایموشنل انٹیلیجنس میں۔ اصل میں ہوتا یہ ہے کہ جس موقع پر جس طرح کا ریئیکشن دینا ہے، اس موقع پر اس طرح کا ریئیکشن اگر شو کیا جائے گا تو پھر انسان بیلنس پرسنالٹی کا مالک بن جائے گا۔ اب ہم یہ سمجھتے ہیں، ہم نے کامن، جو ہے ہماری فضا میں یہ چیز عام ہے، اور ہم یہ دیکھتے ہیں سوسائٹی کے اندر لوگ سمجھتے ہیں کہ جو غصہ ہے یہ بھی ایک جو ہے فیلنگ ہے۔ جو غصہ کرے گا تو وہ جو ہے غصہ اچھی چیز نہیں ہے، نیگیٹو ایموشن ہے۔ لیکن بعض اوقات یہ ہوتا ہے، ہم دیکھتے ہیں کہ بعض چیزوں پر غصہ جو ہے اس کے پازیٹیو امپیکٹ آتے ہیں۔ جیسے let's suppose کہ اگر آپ کسی جگہ پہ کام کر رہے ہیں اور آپ مالک ہیں اور آپ کا ملازم یا کام کرنے والا صحیح طریقے سے کام نہیں کر رہا، تو آپ اس کی تربیت کے لیے اس پر جو غصہ کرتے ہیں تاکہ وہ امپروو ہو جائے، تو یہ مستقل نہ ہونی چاہیے۔ یہ مستقل نہ ہونا چاہیے، لیکن اس کو وقتی طور پر یہ سمجھانے کے لیے تو اگر یہ فیلنگس کرتے ہیں تو یہ پازیٹیو ہے، یا پھر اس کو دوسرے طریقے سے استعمال کیا جائے۔ اسی طرح انسان کے اندر یہ دونوں جذبات موجود ہیں، ایگریشن کی دونوں، جارحانہ دونوں صلاحیتیں موجود ہیں کہ وہ پازیٹیو ایگریشن بھی شو کرے گا، نیگیٹو ایگریشن بھی شو کرے گا۔ اب جو پوائنٹ ہے اصل کہ یہ ہماری زندگی کے لیے کیسے ضروری ہے، وہ یہ ہے کہ ہم اس کا استعمال کیسے کرتے ہیں، مطلب کس موقع پر کس قسم کا ایگریشن کیسے استعمال کیا جا سکتا ہے۔ جیسے ہم کمپوزڈ پرسنالٹی کے بارے میں بات کرتے ہیں کہ جی یہ شخصیت جو ہے وہ بہت کمپوز